پیشگویی‌یٚ یهودا خیانت. اونچی کی گفتن درم درباره‌یٚ همه‌یٚ شومأن نییه. من اوشأنیی کی انتخاب بوکودم شنأسم، اما ا گفته‌یٚ کیتابٚ مقدس بأید ثابت ببه کی می همسفره می امرأ به دشمنی ویریزه. پس الأن قبل از انکی اتفاق دکفه شمر گم تا زمانی کی اتفاق دکفه ایمأن بأورید کی من ایسم. آمین، آمین، شمر گم، هر کی کسیی کی من اوسه کونم قوبیل بوکونه، مر قوبیل بوکوده و هر کی مر قوبیل بوکونه، اونی کی مر اوسه کوده قوبیل بوکوده. عیسی بعد از انکی ان بوگفته، در روح منقلب بوسته و آشکارا بوگفته: آمین، آمین، شمر گم، ایتأ از شومأن مر به دشمن تسلیم کونه. شاگردأن همدیگر نیگاه بوکودیدی و در تعجب بید کی ا حرفأن درباره‌یٚ کی گفتن دره. ایتأ از شاگردأن کی عیسی اون دوست دأشتی، اونٚ سینه ورجه تکیه بده‌بو. شمعونٚ پطرس ایشاره امرأ از اون بخوأسته تا از عیسی وورسه اونٚ منظور کییه. پس اون کمی عقب بوشو و به عیسی سینه تکیه بده و بوگفته: ای سرور، اون کییه؟ عیسی جواب بده: اونییه کی ا لقمه نان بعد از انکی کاسه میأن زنم و اون فدم. و او وخت لقمه‌یٚ کاسه میأن بزه و اون به یهودا، شمعونٚ اسخریوطی پسر، فده. یهودا وختی لقمه‌یٚ فیگیفته، او لحظه شیطان واردٚ اون بوبوسته. او وخت عیسی اون بوگفته: اونچی کی خوأیی انجام بدی، زودتر انجام بدن. اما هیچکس از کسأنی کی سفره سر نیشته بید، عیسی منظور نفهمستیدی. بعضی‌یأن فکر کودیدی چونکی یهودا مسئولٚ دخل و خرجه، عیسی اون گه کی اونچی کی عیدٚ ره لازمه بیهینه، یا انکی فقیرأن چیزی فده. بعد از فیگیفتنٚ لقمه، یهودا بدونٚ معطلی بیرون بوشو و شب بو.